دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من احسان خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما یک شعری دپترے، گل زمین۔ اے کتاب ءِ شاعر انت رزاق دیدگ۔ اے کتاب 2013 اکتوبر ءَ چاپ و شنگ بوتگ۔ گوشی شنگکار انت بلوچستان اکیڈمی کیچ۔ کتاب نامدات کنگ بوتگ گل زمین ءِ گل ءِ نام ءَ۔ رویں کتاب ءِ نیمگ ءَ، پیشگالانی نیمگ ءَ رویں کہ بنداتی تران انت واجہ پروفیسر صبا دشتیاری ءِ۔ آ نبشتہ کنت، رزاق دیدگ مئے نوکیں پدریچ ءِ ہما ورنا ات کہ مارا گمان ات مئے نوکیں شاعری ءِ گلیں باندات بیت۔ آئی ءَ وتی بنگیجی شاعری ءَ اے گپ پدر کتگ ات کہ باندات ہمائی ئیگ انت۔ و بلوچی شاعری ءَ گوں وتی مروارد درنزیں پکر و شاہدریچیں زبان و اسلوب ءَ پرگنج کنت۔ ساری ءَ ما دل تپرکہ اتیں کہ بلکیں بلوچی شاعری چہ تکبندی ءَ دیما نہ روت، بلے وہدے کہ لہتے سلامتیں و وش لسانیں شاعر ءَ وتی کلک ءِ کمال پیش داشت، گڑا ابیتکی ءِ جاگہ ءَ شاتکامی و دل تپرکہی ءِ جاگہ ءَ اوست و امیت ءَ گپت۔ ہمے ورنایانی ہم ہمریش و ہمراہ یکے رزاق دیدگ ات کہ وتی نظم و غزل ہردکانی تہا وتی مستقبل ءِ رژن و کمال ءِ جاری پرینت۔ صبا دشتیاری۔ ہدامرزی پیربخش پیرل ءِ پیما رزاق دیدگ ہدامرزی کہ وتی ورنائی ءَ چہ ما جتا بوت، شیرکنیں اسلوب ءِ واہند ات، بلے ملکموت ءَ آئی ءَ را وتی ازمی کد و بالاد ءِ ساچ سمبہینگ ءِ موہ نہ دات۔ واحد بزدار۔ رزاق دیدگ، چیزے یات، چیزے دانک۔ کساس 8، 10 سال ءِ گپ بیت۔ من لبزانکی دیوانے ءِ بہر زورگ ءَ دیم پہ کیچ ءَ رپتاں۔ آ دور ءَ واجہ میردوست، صاحب داد رند و سنگت کریم باشندہ ءِ مہر و واہگاں ابید چہ بلوچ ہوٹل ءَ مارا دگہ ہچ جاگہ روگ ءَ نشت۔ مئے نند و پادا، ورگ چرگ، گپ و تران کل بلوچ ہوٹل ءَ محدود ات۔ البت برے برے ما پہ گواتواری ڈن ءَ در اتکیں۔ یک بیگاہے چوش کہ منا یات بیت، من، عبید شاد، ممتاز یوسف و دگہ سنگتے تربت چوک ءَ وہد و پادزوالی ءَ اتیں کہ یک وشروح و برز بالادیں ورنائی ءَ مارا دست و دروت کت۔ عبید و ممتاز ءَ منا پجار کنائینت کہ اے نوجوان کہ نامی رزاق دیدگ انت، نوک نوک شاعری ءَ حبدار انت، وت ہم جوانیں پربند ساچیت۔ رزاق دیدگ ءِ دیدگانی تہا نزاناں منا چے گندگ ءَ ات کہ منی دپ ءَ رشت و در شت، تئی چم باز خطرناکیں چم انت۔ من نزاناں منی سیاہ زبانی، رزاق ءِ بدقسمتی یا قدرت ءِ منشا ات کہ چندے مدت ءَ پد رزاق ءَ وتی دلبند ءِ سرا چرئی بزاں شاٹ گنے گمبینت۔ وت ءَ چہ اے ادارکی امروز ءِ دائمی جنجالاں آزات و اندیم کت و بلوچی شاعری چہ یک انچیں نوک نیالیں شاعرے ءَ زبہر بوت کہ آئی ءِ اندر ءَ پہ شاعری ءِ باندات ءَ ازمی پہتہ کاری و مارشتی توانائی ءِ زرے گوں پیچان ات۔ و رزاق دیدگ ءِ شاعری ءِ وانگ ءِ وہد ءَ شما اے گپ ءَ الم ءَ و ہر رنگ ءَ مارت۔ بنیادی صورت ءَ من پیشگال نویسے نیاں، بلے برے برے لہتے انچیں مردم ترا سکین دنت کہ آہاں اناں کنگ چہ وتی کمٹمنٹ ءَ سدگ انت۔ ہمے ہاترا وہدے عبید شاد ءَ من ءَ چندے ماہ ساری اے ڈبہ کوپگاں دات کہ رزاق دیدگ ءِ شعرانی دپتر ءِ پیشگال ءَ نبشتہ بہ کنت، تہ منی گورا ہئو کنگ ءَ بعد اوں ہچ بہانہ نیست ات، در چہ اے گپ ءَ کہ اے منی کار نہ انت۔ باید و ہمیش ات کہ من اے چاریں کشک ہما وہدی برستین انت، بلے منی نبشتہ نہ کنگ ءِ بدیں ہیل و علت پہ من بلاہیں بدنصیبی۔ نوں کہ یک گشتانے پدا عبید شاد ءَ منا کاگدے روان داتگ و گڈی پیسلہ لوٹتگ کہ ما زوت اے شعراں چاپگ لوٹیں، تہ من ہمیشیں اے سے و چاریں کاگدانی دیم سیاہ کتگ۔ انچوش کہ من ساری ترا نبشتگ کہ شرگداری یا نگدکاری و چمشانکاری منی گونگیں مردمانی کار و دندا نہ انت۔ شاعری ءِ تکنیکی مسئلہ و مسائل، زبان ءِ کارمرز، لبزانی رد و بند، فکر ءِ درانگازی ءِ وڑ و پیم و دگہ نازرکیں جنجال و جیڑہ استاد و شرگدارانی کار و کسب انت۔ من یک ادنائیں شاعرکے آں۔ دل کہ نہ مرینیت پہ دپ ءِ تہل کنگ ءَ اوادگ و نوادگیں گالک گالکے، شعرک شعرکے اڈل دیاں۔ پہ ہمے ہاترا اے چاریں دانک کہ من نبشتہ کرتگ انت، یک نوک نیال و زوت باہندیں شاعری ءِ بابت ءَ یک کسان و بے ارزشیں چمشانکے زانگ و وانگ بیت۔ رزاق دیدگ ءِ شاعری ءِ عمر سک باز کسان انت، سالے یا سال و نیم بس۔ آئی ءِ وتی عمر ہم چہ 21 سال ءَ گیشتر نہ بوتگ۔ آئی ءِ شاعری باز جاگہ ءَ اصلاح طلب انت، بلے من اے گپ ءَ ہمے ہاترا درگوز کناں کہ آئی ءِ جند و شاعری دوئینانی عمر چارگ بہ بیت۔ رزاق دیدگ سر تا پاد غزل ءِ شاعر انت و پدا سرجم ءَ رومانی یا عشقیہ شاعر۔ بلے پدا ہم جاگہ نہ جاگہے آئی ءَ نوکیں روایتانی رندگیری ءَ یا نادانست ءَ بزاں بے سمائی ءَ انچیں بنگپ و واردات مثال داتگ انت کہ آ نوکیں غزل ءِ ہوریں بزاں مشترکہ تب و مزاج ءَ گوں ہمدپ و ہمگرنچ انت۔ آئی ءِ شاعری ءِ تہا فطرت ءِ ندارگ و مشاہدہ، فکری ہورتگندی، خیال ءِ زیبائی و لبزانی گچین اے نشاندہی ءَ کننت کہ آ یک مزنیں شاعرے بوتگ، بلے اپسوز کہ مرگ ءَ کسی دست نہ رسیت۔ زند و شاعری ءِ کسانیں عمر ءَ تجربہ و مشاہدہ ءِ اظہار ءِ پختہ کاری ءِ چوشیں مثال بلوچی شاعری ءِ تہا یک معجزہ ئے۔ و اے شرف باز کم شاعر ءَ نصیب بیت۔ اگاں یک ہوریں صورتے ءَ رزاق دیدگ ءِ شاعری ءِ بابت ءَ من یک راہے قائم کتگ، تہ وتی چندیں نزوریاں ہوار ہم رزاق دیدگ یک انچیں شاعرے کہ چاگرد ءِ ناروائی، تہی مارشت و آئی ءِ ذاتی و انفرادی جل و جوشاں آئی ءِ فکر و شاعری ءَ را چہ وہد ءَ ساری بالغ کرتگ۔ آئی ءِ اندری احساس ءِ توانائی و غم ءِ شدت آئی ءِ بازیں پربندانی تہا چو روچ ءَ پدر انت۔ من اے درگت ءَ بازیں شعر مثال دات کناں، بلے اے چمشانک ءِ ہلاس کنگ ءَ پیش لوٹاں پہ درور چندے گال نبشتہ بکناں، تاکہ وانوکاں آسانی بہ بیت کہ اے لبز کہ من رزاق دیدگ ءِ شاعری ءِ بابت ءَ نبشتہ کرتگ انت، چہ حد ءَ گوں آئی ءِ ازم ءَ دپ ور انت۔ کتاب دیما کیت، شعر دیما کاینت، دیمتر ءِ فیصلہ شرگدار و وانوکانی کار انت۔ اے شعر کہ من پہ درور نبشتہ کرتگ انت، سرسری صورت ءَ درچنگ بوتگ۔ برے دوست چاردہی ماہے جلسکیت، برے چو عید ءِ نوکا گندگا کئیت۔ بیا ہانی دمے گوں دیدگاں چار، تئی شے چو گنوکا گندگا کئیت۔ کئے انت کہ ہر شپا چاریت و روت، چو ارواہ ءِ بروکا گندگا کئیت۔ وہد گوازینت، زندگی گوازینت۔ ہو نرستاں من کوہسراں مہریں۔ زوت پیداک کہ پہ من مہرانی شپ، گیدی ءَ بے مہرے مانداریت روت۔ ہو کپات آسے کاریں گیدی ءَ، نیست کسے کہ غماں ماریت روت۔ پہ منا گنج انت منی بے دروریں سنگانی سر، لوئیان ءِ ہور ءُ ہار ءُ گیر مئے پہتا مبات۔ بلی تالے منی سیاہ ءُ تامور بیت، تئی ہمک شپ بلے ماہکانی ببات۔ یک کشے گم ببنت امروز ءِ، یک کشے درج دپ ببیت شالا۔ یک کشے غم ببنت امروز ءِ، یک کشے درج دپ ببات شالا۔ تانکہ من زندگوں منی بہتا تئی ودارانی شپ ببات شالا۔ من کہ گستا چہ دلبرا بیتاں، واہگانی گلیں زمانگ شت۔ نہ لوٹنت تازگیں ٹپ درمان، دل ءَ داگوئی پرداراں ترہیت دل۔ زند ءَ وتی ونتگ کتاب من زیادہیں، مہر ءِ کتاب ءِ وانگ ءَ دلمانگوں۔ درداں منی ماریت ءُ نئے پہ من زریت، انگت پہ ما بے زانگ ءَ دلمانگوں۔ دیدگ پمیشکا واہگ انت مرگ ءِ منا، قبر ءِ عذاب ءِ زانگ ءَ دلمانگ۔ مبارک قاضی، 23 مارچ 2000 پسنی۔ رزاق دیدگ ءَ پہ دانکے۔ سنگتاں واہگی منا گوشتگ، کیچ بات کیچ نیکہ تربت بات۔ اگاں چہ وتی متن ءِ بستار ءَ اے شعر ءِ باز مانا بیت کنت، بلے ایشی ءِ سربری صورت منا گیشتر ہمے گپ ءَ گوں بندوک کنت کہ فضل خالق ءَ انچیں مرگے ءِ پژدر ءَ نبشتگ کہ آئی ءِ سیادی گوں ازمکارے ءَ بہ بیت۔ یا انچیں ہستی ءَ گوں کہ آئی ءِ ہلاس بوگ مردم ءَ تہا چہ بژاں بلینیت۔ چرے دانک ءَ شما سرپد بہ بئیت کہ کیچ ءِ لبز ہر وہد منی ساچشت ءِ، ہر وہد منی دل ءَ شادابی ءِ مان است۔ اے شادابی ءِ سیادی ایوک اے زمین ءِ درچک ءُ جنگل، زید ءُ ملگزار ءَ گوں نہ انت، بلکیں روح ءَ گوں است۔ ہمے روح ساچشت ءِ ہما سفر انت کہ مدامی بکشائیت۔ من اوں ہمے ارمان کناں کہ اے دمک ءُ بازار، اے رنگ ءُ ندارگ تربت ءِ بنداں چہ در بیان، ایوک شادابی ءِ مانا است بہ بنت۔ بلے شادابی ءُ شادابی ءَ مرگ اوں نصیب انت۔ ایشی ءَ چی کن ئے؟ ہمے شادابیاں چہ کہ رزاق حسرت ات کہ دیدگ ءِ نام ءِ پر کنگ ءَ گوں اے رد زدگ بوت۔ اگاں چہ لبز وت ہچے نہ انت، آئی ءِ پشت ءُ دیما ما چوشیں صورتے دیست نہ کنیں، بلے وہد ءُ چاگرد، دود ءُ رسم آئی ءِ انچیں بزانتے مئے دل ءَ جاہ دنت کہ چریشی ءَ ما دیمتر ءَ شت نہ کنیں۔ رزاق ءُ حسرت، رزاق دیدگ، یک ذاتی ءِ دو جتائیں پند انت۔ من حسرت ءِ وہد ءَ ونتگ، دیدگ ءِ موسم ءَ دیستگ۔ دیدگ ءِ لبز ءَ چہ من ءَ ہمے سما بیت کہ آئی ءِ وش تبی ءُ وشروئی ءَ بکشگ بوتگ ءُ حسرت آئی ءِ تہی جیڑہ ئے۔ باید و ہمیش انت کہ آئی ءِ رندتر ءِ نام رزاق حسرت بوتیں، پرچا کہ آئی ءِ انچو شعر کہ منی دیما گوستگ، آہاں چہ ہمے زانگ بیت کہ کسے ءِ واہشت پچ گرگ بوتگ انت یا کسے دلمانگی یکے ءِ در ءِ دپا اوشتاتگ۔ بلے دومی کارست ءِ نیمگ ءَ چہ ایوک ءَ ہاموشی انت۔ چہ منی دست ءَ مرادانی بادگیر نہ شت، تو منارا کہ وتی جند ءِ شبینگ زانتیں۔ اے آر داد۔ رزاق دیدگ۔ مکہیں مات انت چو کہ بدحال انت، ماں شپی پاساں چو زہیر نال انت۔ ہر شپ ءَ شار ءِ دامن ءَ پیچیت، ترونگلیں ارسانی دردے ریچیت۔ غم مناں کارچیگ ءَ دل ءَ لگ انت، تاسپیں بچانی برگ گران انت۔ مکہیں مات انت، سینہ بریان انت، ماں شپی پاساں نشتہ حیران انت۔ ہر مکہیں مات پہ بچانی مرگ ءَ پرسیگ بیت، ارس ریچیت، چیال جنت، موتک کاریت۔ تو اے ڈولیں واقعہ ہر روچ، ہر ہپتگ، ہر ماہ و ہر سال بوتگ انت و بنت۔ بلے لہتے انچیں واقعہ بنت کہ چراں ہر کس موتک کنت، پرسیگ بیت۔ نہ تہنا ہمائی ءِ مکہیں مات و بانکیں گوار، آریپیں پت و برات تہنا ارس ریچنت، بلکیں آ واقعہ ہر دل ءِ درکگ ءَ گیش کنت، ہر چم ءَ ارس ریچیت۔ چراہاں یکے رزاق دیدگ ءِ ڈولیں مہروانیں دلانی واہندیں دیدگانی مرگ انت کہ ہر روکیں چمانی روک ءَ بیگواہ کنت۔ ہر ماہکانیں شپ ءَ تامور و سہب ءِ سارتیں سمین ءَ گوں لیواراں بدل کنت۔ چیا کہ دیدگ دیدگ انت۔ دنیا ءِ توکا ہچ چوشیں مردمے نیست کہ دیدگانی کوری ءَ بلوٹیت۔ بلے کہ ما و تو اے بتل مشہور کتگ کہ دیدگاں چہ ساہ دوستر انت۔ بلے ہمے گپ ءِ جنوک ہچبر وتی دیدگانی کوری ءَ نہ لوٹیت، چیا کہ بے دیدگانی ارواہ ہم کور بیت۔ پمیشکا من گوشاں کہ دیدگ چہ ساہ ءَ کم دوستر نہ انت۔ دیدگ انت کہ مردم ءَ را سیاہ و اسپیت، روچ و شپ و دگہ بازیں چیزانی پرکاں ہم پیش دارنت۔ چہ ہما دیدگاں یکے رزاق دیدگ انت کہ مدام مارا شر و ہراب ءِ پرکے پیش داشت۔ رزاق دیدگ 10 اپریل 968 ءَ ماں سنگانی سر تربت ءَ ودی بوت۔ بنداتی وانگ چہ سنگانی سر ءِ اسکول ءَ بنگیج کت۔ پنچمی جماعت ءِ چکاس ءِ پاس بوگ ءَ پد ہائی اسکول تربت ءَ وانگی بنگیج کت و دہمی جماعت ءِ چکاسی چہ تربت ہائی اسکول ءَ پاس کت و ڈگری کالج تربت ءَ ایف ایس سی ءَ وانگ ءَ ات کہ اسپتال ءَ ویکسینیٹر لگت۔ چونائی ءَ منی پجاروکی گوں دیدگ ءَ 983 ءَ بوتگ، بلے بحیثیت شاعر دیدگ ءَ را 988 ءَ زانتگ۔ آئی ءَ کہ وتی اولی شعر گوشت، چریشی ءَ ہمے ظاہر بوت کہ دیدگ ءِ توکا ہم شاعری ءِ ہاسیں مارشت است انت کہ مردم ءَ را شعر ءِ بندگ ءَ لاچار کنت۔ رزاق دیدگ چونائی ءَ غزل ءِ شاعرے ات، بلے آئی ءَ نظم ہم گوشتگ۔ زانوگرانی گوشگ انت کہ غزل گوشیں شاعر زندگی ءِ کجام یک تکے ءِ سرا شعر پر بندیت، تاں آئی ءِ توکا ہما غزل ءِ ہاسیں زبان پیداوار بیت کہ عموماً مہر و دوستی ءِ زبان بیت و نازرکی۔ اے گپ ءِ ثبوت چہ دیدگ ءِ شعر ءَ ظاہر انت۔ بیئیت ہما دور جہان ءِ حاکم، جنگل ءِ واریں شوانگ باتاں۔ چریشی ءَ آئی ءِ گوں دیمرئی دوستیں پکر ءَ ہمگرنچی پدر بیت۔ چونائی ءَ رزاق دیدگ ءِ شاعری ءِ توکا دگہ چیزے ما محسوس کتگ۔ آ ایش کہ رزاق ءِ گورا گوشئے ہمے یکیں لبز انت کہ گیشتر استعمال بنت۔ بلے رزاق دیدگ ءِ یک جوانی ایش انت کہ آئی ءِ ہر شعر ءِ ہما لبزانی پہ دگہ مانا و بزانت ءَ استعمال کت و گوں نوکیں رنگ و نوکیں ہیالے ءَ کمات انت۔ چوش کہ وتی شعر ءِ توکا درائینیت۔ درد ءِ جمبر ہر شپا گواریت روت، ملکموت کیت ءُ منا چاریت روت۔ بنت پرسیگ مئے دل ءِ اجگیں گلاب، بلبلے وہدے کہ شیزاریت روت۔ دیدگ ءِ اے شعرا چہ دیدگ ءِ درد ءُ دورانی زندمان ءِ گر ءُ چیلانی احوال مردم ءَ رسیت۔ درد ءِ جمبر وہدے گواریت، تہ آئی ءِ ملکموت روگ ءُ آہگ ءَ گندگ ءَ کئیت۔ بلے ہمے دردانی توکا کہ بلبلے پہ زہیپ نالگ ءَ لگیت، تہ رزاق ءِ زرد ءِ زہیر گیش بنت۔ آئی ءِ دل ءِ واہگانی پل پدا گوں وتی اجگیں بالاد ءَ گیش بوتکیگ بنت۔ ءُ باید ات چوش بوتیں کہ ملکموت ءَ چو مدام ءِ ڈولا اے رندا ہم دیدگ ءَ را بچارتیں ءُ بشتیں۔ اے بری ہم گوں وت مہ برتیں۔ بلے راست گوشتگ مردماں کہ ملکموت بے بزگے، بے بزگیں ملکموت رزاق ءِ ڈولیں دیدگانی ارواہ ءَ بے بزگی بارت۔ من ءَ ملکموت ءِ بے بزگی گیشتر باور بیت۔ تو مریچ دیدگاں چہ ترمپے ارس، منی مرگ ءِ اگاں ہبر شنگیت۔ من نزاناں رزاق گوں کیا اے ہبرا کنگا انت، بلے من گوں دیدگ ءِ ارواہ ءَ اے گپا گوشاں کہ من دیدگ ءِ اے گپ ءِ گوشدارگ ءَ ہچ تیار نیاں۔ ءُ چو منی پیما بلکیں دگہ باز کہ دیدگ آ چم کور بیت کہ تئی مرگ ءِ ندارہ ءَ بکنت۔ ارسے مریچیت، آ دل ترکیت کہ پہ تئی مرگ ءَ آہے مکشیت۔ دیدگ، من نزاناں تو اے گپ پہ زانت جتگ یا نازانتی، اے تئی کار انت۔ رزاق دیدگ بلوچی لبزانک ءِ آؤکیں روچانی یک گوہر قیمتی ات کہ آئی ءَ را آہن دلیں چاگرد ءِ بے بزگیں دریا ءِ چولاں پہ بزگی بڈینت۔ دیدگ ءِ شاعری ءِ عمر تنی وہدی اینچو مزن نہ ات کہ آئی ءِ شعرانی توکا ظاہر بیت۔ رزاق دیدگ ءِ گندگ ءَ شعرانی وانگ ءَ چہ گوشئے ہمے گپ گیشتر منا باور بیت کہ شاعری لیبے نہ انت، اے و ہدائی دادے۔ رزاق دیدگ ءِ شاعری چہ وتی کوہنیں شاعری ءَ ہمدپ انت۔ بلے کہ آ مرچیگیں دور ءِ شاعرے، بلے کوہنیں شاعری ءِ ہمے شیرکنی ءُ ڈولداری رزاق دیدگ ءِ شاعری ءِ توکا مردم ءَ گوں نوکیں وڑے ءَ گندگ ءَ کاینت۔ چوش کہ چاکری ماڑی ءَ سمبہیت ہانل، دل منی کپیت ءُ جگر شنگیت۔ ہمے پیما مردم شے مرید ءِ اے شعر ءَ وانیت۔ سر پہ شیدائی کشتگ من پہ ہانلا، چاکر ءِ بندیں ماڑی ءِ لڈوکیں گلا۔ چاکرا پنہانی منا کاٹارے جتگ، اچ دل ءِ بندا چہ منی پشتا در شتگ۔ آزگ انت ٹپ ءُ گبگبار انت درد کن انت، ٹپانی درمان ہانل ءِ پلیں کندگ انت۔ چرے شعر ءِ وانگ ءَ مردم شے مرید ءُ دیدگ ءِ درمیان ءَ بازیں یک پیمیں احساس گندیت کہ آہاناں اے ڈولیں شعر ءِ گوشگ ءَ لاچار کنت۔ شے مرید ءِ ڈولیں دلے ءِ واہند انت، ہمے ہاترا دلپروش نہ انت۔ انگت آئی ءَ وتی مرادانی منزل ءِ بشارت۔ من گلا بالاں، منا دوشی بشارت بوتگ ات۔ وت منی درد ءِ دئیوک، درد ءِ دوا انت اے شپی۔ ہمے پیما دگہ جاہے چوش گوشیت، کئیت سینگاریت مئے شپاں بانور، زند ءِ سہباں ءُ بیگہاں بانور۔ تئی کشی نندگی پہ ٹہل ءُ ناز، کنت شادان بے وساں بانور۔ سمبہیت سور ءِ تئی گشان وہدے، ماہ ءُ استال سمبہاں بانور۔ سر بیاں وہدے تئی در ءِ دیما، دیدگے بکشاں سرگوپاں بانور۔ کد کدیں بیت کہ من بباں سالونک ءُ بباں گوں تو زاں پہ زاں بانور۔ دیدگ ہما روچانی راہچار ات کہ زند ءِ سالونکی ءِ روچاں بگندیت۔ شادہانی بانور ءَ گوں زان پہ زان بہ بیت ءُ پر امیت ات۔ ہمے ہاترا آ وتی دل ءِ لہڑاں درانگاز کنان اے ہبر ءِ نبشتہ کنگ ءَ لاچار بوت کہ تئی کش ءِ نندگ ءَ پہ ٹال ءُ ناز یک بے وسی ءِ شادہانی مستاگ انت، بلے کج انت آ چاگرد کہ اودا اے ڈولیں لوٹانی دلبڈی کنگ بیت؟ اے ہما چاگرد انت کہ ادا آ دل کشگ بیت چہ باتن ءَ کہ آئی ءِ ہر درکگ ءَ مہر ءِ لبز ہوار انت۔ آ چم کور کنگ بیت کہ مہر ءِ راہ ءِ راہچار انت۔ آ پاد گڈگ بنت کہ واہگ ءِ راہ ءَ رہادگ انت۔ پہ مہر ءِ منزل ءِ شوہاز ءَ۔ اے دراہیں ہبراں باوجود رزاق دیدگ ءِ شاعری گیشتر عشقی ءُ رومانی انت۔ بلے چہ وتی رواج، چہ وتی ملک ءَ، مکہیں ڈیہہ ءَ بے ہال نہ انت۔ ہمے پیم شیریں دو کرم کہ آئی ءِ تاریخی اہمیت ءَ چہ کس انکاری بوت نہ کنت۔ رزاق آئی ءِ ویرانی ءَ گندیت تہ چوش گوشیت۔ بگواریت جمبراں مہرانی ساہتے، دو کرم شیریں پہ ہارا گریوگا انت۔ ہمے پیما وتی مشہوریں نظم گل ءِ زمین ءِ توکا گوشیت۔ گل ءِ زمین سکی ہچ مگندات، گل ءِ زمین انت مہر ءِ سوگات، گل ءِ زمین انت مئے زندمانی، گل ءِ زمین انت مئے پلیں باندات۔ بچار، دیدگ پہ واہگے گل ءِ زمین ءَ گوں وتی زند ءَ ہمگرنچ کنت ءُ وتی بانداتیں زندگی ءَ گل ءِ زمین ءَ گندیت۔ ہمے ہاترا گل ءِ زمین ءِ ہاترا ہر وہد ءَ ہمے دعا لوٹیت کہ گلزمین سکی ہچ مگندات۔ بلے نزاناں پرچا پہ گل ءِ زمین ءِ گل ءِ شوہازگ ءَ وتی بند بند ءَ داگ دئیگ ءَ لاچار بیت۔ چوش وت گوشیت۔ گل ءِ زمین انت مہر ءِ مستاگ، گل ءِ زمین جنت ءِ گلیں باگ، گل ءِ زمین ءِ گل ءِ شوہاز ءَ وتی من بند بند داتگ انت داگ۔ مرچیگیں ہبر نہ انت، بلے نابروبریں چاگردانی توکا ہر وہد ءَ مہروانیں دل ءِ واہندانی بند بند داگ بوتگ انت۔ وتی زندگ بوگ ءِ لوٹ ءِ سزا آناں داگ ترکل رستگ انت۔ من وتی ہبرانی گڈسرا پرمہریں دلے ءِ واہند رزاق دیدگ کہ انسانی زندمان ءِ پاک ءُ پلگار کنوکیں کاروانے ءِ ہمراہے ات، چہ ما زند ءِ درد ءُ رنجاں انچو پلینت کہ آئی ءِ یات مئے دلانی توکا نکش انت۔ نکش بیت۔ ہما روچ انگت من ءَ یات انت کہ 20 جولائی 1989 پشنبے ءِ سہب ءَ کہ من تربت ءِ بازار ءَ ہوٹلے ءَ نشتگ اتاں، چاہ ءِ دو گٹ نہ گپتگ ات کہ من ءَ ہال رست کہ دیدگ ءَ اسپتال ءَ برگ ءَ انت۔ من دیم پہ اسپتال ءَ شتاں۔ چہ گاڑی ءَ ایر کت ءُ گنداں دیدگ ءِ چمانی سیاہی بیگواہ انت ءُ تیوگیں چم چہ ہون ءَ مچن انت۔ بلے لنٹانی بچکندے ہما وڑا برجاہ انت۔ اے ندارگ تنی وہدی منی چمانی دیما نکش انت۔ دیدگ ءِ زندگی تہنا پہ دیدگ ءَ نہ ات، بلکیں دیدگ ءِ جند ءَ ابید دیدگ ءِ زندگی پہ دگراں ہم است ات۔ آئی ءِ زندگی ءَ دگہ بازیں مردمانی بہر مان ات۔ من گوشاں کہ دیدگ مئے سرپانی توکا نہ انت، بلے آئی ءِ یات، آئی ءِ شہدیں گپتار ہر ہما مردم ءِ دل ءِ توکا نکش انت کہ یک رندے ہم گوں دیدگ ءَ دچار کپتگ۔ دیدگ ءَ وتی جند ءِ بابت ءَ باز جوان گوشتگ۔ دیدگ ءِ مرگ ءَ جہان پرسیگ بیت، ایوکا بس ساز سازیت ایوکی۔ ممتاز یوسف۔ 16/6/90۔ رزاق دیدگ ءِ شاعری ءِ مرگ۔ پہ من ءَ گنج انت بے دروریں سنگانی سر، لوئیان ءِ ہور ءُ ہار ءُ گیر مئے بہت ءَ مبات۔ ہمے سنگانی سرا 10 اپریل 1968 ءَ رزاق دیدگ ودی بوت ءُ مراد ءِ لوگ ءِ شاگیں گوانزگے آئرا چنڈینگ بوت و لولی دئیگ بوت۔ وہدے کہ گلے زمین مہلبانی بو انت، گلے زمین مہر ءِ برزیں کوہ انت، گلے زمین وش لسان ءِ کندگ، گلے زمین شکلانی جو انت، گلے زمین واہگانی نام انت، گلے زمین زند ءِ نوکیں تام انت۔ تاں اے جہان ءَ حیاتیں دیدگ، گلے زمین ءِ گلے گلام انت۔ ہمے گلے زمین ءَ 20 جولائی 989 ءَ آئی ءَ وتی حیات گوں وتی دستاں وت کوش کنگ ءَ باہینت۔ ہمے گلے زمین ءِ سپت ءَ آئی ءَ دو پابند نظم ہم گوشتگ کہ آئی ءِ شاعری ءِ براہ ءَ گیش کننت۔ یک مزنیں واجہے ءِ گوشتن انت کہ شعر گوشگ ارزان انت، بلے شعر ءِ پہمگ گران انت۔ مرچی من ہمے گپ ءِ بچار ءَ کناں و رزاق دیدگ ءِ شاعری ءَ چاراں، گڑا من ہمے ماراں کہ آئی ءِ شاعری ءِ تہا ہمینکا درد، ہمینکا مایوسی و ایوکی ءِ تاثر، مرگ، ملکموت و ساہگر ءِ بابت ءَ ہمینکا ہیال و دروشم مان کہ اگاں آ وہداں کسے ءَ آئی ءِ سنگتاں، آئی ءِ عزیزاں یا آئی ءِ نزیکیں ادبی دوستاں آئی ءِ سرا بچار بکتیں، بلکیں رزاق دیدگ ہمے سنگتانی و عزیزانی پیما ہزار گنجیں دراں وتی حسرتی و رند ءِ دیدگی، زند ءِ دیدگی چیر بداتیں، وتارا حیات کتیں۔ بلے اے وا نوں نہ بوہگی گپے، چیا کہ مرگ ہر کسی ہاترا است انت۔ البت کسے ساری ءَ انت و کسے رند انت۔ اے منی ہیال انت و الم نہ انت کہ گوں منی ہیال ءَ کسے تپاک بہ کنت کہ زندگی ءِ وشنوشیں وہدانی ایرجیگ کنوکیں ساہت و دماناں انچو کہ آئی ءِ دوست و سنگت گمنام نہ انت۔ وہدے ہمے دنزانی تہا آ ہم رتکگ ات، ستکگ ات و ایرجیگ بوتگ ات، بلے زندے نہ باہینتگ ات۔ اگاں کیگدے تب وش بوتیں۔ اے تب چونیں کیگدے مرچاں؟ اے تبے چونیں کیگدے مرچاں؟ نہ وفائے، نہ جپائے گنداں۔ رزاق دیدگ ءِ درد و ایوکی ءِ مارشتاں تیرے ءِ دروشم زرت و آئی ءَ تیر وتی سینگ ءَ وش اتک کت۔ آئی ءَ نہ زانت، آئی ءِ خلوص ءَ نہ زانت، آئی ءِ تب ءَ نہ زانت، آئی ءِ مہر ءَ نہ زانت کہ پرائی ءِ باریگ ءَ چاپ یک دستی ءِ توار گیجگ بوہگ ءَ انت۔ من آ وہداں شہرک ءَ میڈیکل آفیسر اتاں و منی اولی تاثر ہمیش ات کہ میں اپنے خون کے چینٹے کہاں تلاش کروں، تمام شہر نے پہنے ہوئے ہیں دستانے۔ دیدگ ءِ ہما سنگت کہ مرچی بے نام نہ انت، گمنام نہ انت، تو آں پہ وت نام در آورتگ و بازینے نام در آرگ ءِ جہداں گلائیش انت۔ من الم آں کہ دیدگ اگاں زندگ بوتیں، چراں گیشتر نامی در آورت۔ چیا کہ آئی ءِ تہا حساسیت من وتی انتہا پسندیں رنگے ءَ دیستگ ات و بگندئے ہمے سوب ات کہ دیدگ ءَ گوں ما نشت نہ کت۔ وتی ہونانی ترنسک ہما زمین ءَ و ہما کاگداں بکشاتنت کہ آنی ہوشام آپیناں ہون ءِ طلبکار ات۔ دوستاں، اگاں شر بچار ات تہ دیدگ ءَ ادا ہم باج برتگ، چیا کہ مئے زندمان ءِ اولی بلوچیں شاعر ات کہ وتارا کشت۔ مرچی اینکا سالاں پد ہم من ہمے جیڑاں کہ ماتے برے برے دیدگے پیداک کنت کہ آ ہم چہ بے مہری و بے قراری ءِ تلوسیں زندمان ءَ سرگوزگ ءَ عیب نہ کنت و آئرا لیبے زانت۔ دوستاں، آئی ءِ شاعری ءِ تہا من پہ درور ہما پربندانی ٹکر درچتگ انت کہ آہانی تہا آئی ءِ مرگ، موت، ملکموت، ساہگر و زند ہلاسی ءِ نیمگ ءَ اشارہ کتگ۔ مارا پیگور و بازیں ڈوباراں کت وڑالیگ من پتراں مہرے۔ زند گوازینتگ من راہچاری ءَ، دیدگوں کور انت رہسراں مہرے۔ یا کہ دیدگ ءِ مرگ ءَ جہان پرسیگ بیت، ایوکا بس ساز سازیت ایوکی۔ درد ءِ جمبر ہر شپا گواریت و روت۔ ملکموت کیت و منا چاریت و روت۔ تو مبو حیران تئی کل ءِ دپا، دیدگ انت پہ بیوسی ناریت روت۔ زندگاں تاہیر نیست، تاہیر مئے بہتا مبات۔ ما وشانی مسک و مہلب ایر مئے بہتا مبات۔ اے قاصد مئے مرگ ءِ سبب جوڑ بیت۔ چوشیں حالے پہ من رسینتگ چیا؟ زند ءِ مئے یکیں حاجت انت مارنگ۔ مئے نصیب ءَ تئی تپ بہ بات شالا۔ میاری تو مکن دیدگ گلارا، ترا منکر نکیراں آس داتگ۔ منا امبازت سوگہیں مرگا و تئی جیگ ءِ لاس ءِ دانگ شت۔ ساہتے شہدیں زبان ءَ کار بند، من پہ تو آزمان ءِ گوازا سر گراں۔ تئی بچکندے ءَ من زند وتی ندر کتوں، منی مرگا تو دمے ارس شلینگ زانتیں۔ چون گوزیت باریں تئی عشق ءِ پکیرانی جہان، کہ منی مرگا ہدوک انت نپت و بیرانی جہان۔ زند درہیں گوستگ مئے یکیں تئی راہ ءِ چارگا، روچے نا روچے کشیت مارا زہیرانی جہان۔ من زندگاں یا مراں من قبرا، مئے مجتی گیر گلے زمین انت۔ یا کہ تو غم ءِ امبار پہ زرد ءِ جہانا بکشتگ۔ تو غم ءِ امبار پہ زرد ءِ جہانا بکشتگ۔ مرگ بے لوٹ و تماہا زندمانا بکشتگ۔ بکشتگ تو کہ اگاں ساہتے دپی بچکندگے، ما وتی پرمہریں زند و دلانا بکشتگ۔ منزل ءِ ہمراہ بنت یا کہ منی ساہا گرنت، ما ہمک وشی ہمے شہر ءِ گلانا بکشتگ۔ یا کہ ملکموت ءِ مرچی کئے ارجان بوت، دیدگا چو بے وسیگا زار کت۔ بیا کہ چاران انت ترا دیدگ تئی، کہ نبیت مہر ءِ سرپاں مرچی ءَ پد۔ شتوں من گریوگی چمی ءَ مارنگ، مدامی ارس تو پمن شلاتیں۔ ترانگا گیجیت تئی سوگند ءِ مرتگیں بر ءِ کہیر انت دیدگ۔ دیدگ پمیشکا واہگ انت مرگ ءِ منا، قبر ءِ عذاب ءِ زانگا دلمانگ اوں۔ تو مکن امیت بازیں، تئی امیت برگشتگ انت۔ چی کن ئے دیدگ اے زندا، دردے کہ مارگ نہ بیت۔ درد ءِ چمک گوشے دل ءَ رپتگ، ملکموت ءِ مکن میار مرو۔ سرگوپا دستا بہ بنت پوشاک تئی بانوری ءِ، زند ءِ گڈی ساہت ءِ پیغام نیت انت پرچیا؟ تو مریچ دیدگاں چہ ترمپی ارس، منی مرگ ءِ اگاں ہبر شنگیت۔ ملکموت بیا کہ ترا واہگے وش اتک کناں، بلکنا مرتاں پہ من ارس شلینیت بانک۔ دوستی و مہر ءِ پلیں دیوانا، زند و مرگ ءِ بوت بے و شر دوشی۔ گل کہ بانوری سمبہیت دیدگ، صد برا ساہ کت سفر دوشی۔ زندمانی ءَ کہ تاہیر ندات دیدگ ءِ تو میا و پرسے دارگا۔ ہمے گنج انت کہ تو جہان ءَ را دیدگ ءِ مرگ ءِ جار بکشات۔ نی بترساں پرچے من چہ ملکموت ءَ ساہ گریں، زندگی ءِ راہ و راہسر دیر من گوازینتگ انت۔ من کہ مراں من انت و منی پرس ءِ پترا، بندوک انت جیگ ءِ بس وتی ساہتے چڑین بیا۔ کئے انت کہ ہر شپا چاریت و روتیں، چو ارواہ ءِ بروکا گندگا کیت۔ کسے گوں وشیاں زند ءِ گلائیش، کسے مئے مرگ ءِ جارا گریوگا انت۔ تو ملکموت ویل ءَ پرچے مئے کڈکاں، مارا وتی کہ جند ءِ یک پانگے کشیت۔ چو نزانتگ کہ رسینیت قبرا، لال ءِ شوہاز ءَ کہ راہے گنداں۔ دیدگا کہ مرگ وت امبازتگ، کئے گوشیت تئی پن و ہیراں گار کت۔ رسیت قبرا دلا مئے تاہیر، جیگ کیگد تئی ارساں مبات۔ دیدگوں کور بباتنت شالا، کسا مرگ ءِ منی ارمان مبات۔ منی زندگی ءَ بلورت مدام، منی مرگ ءَ پد سمبہان انت جہان۔ دیدگوں کور انت بلے دست شہاریگ نیاں، بنگرات زند کہ بکنت کسے چمدار منا۔ بلے کہ دیدگا تئی زندا تئی بچکندے ندیست، پرس ءِ دیوان ءَ ترا ارس شلینگ لوٹی۔ ملکموت ہم لال ءِ بندیگ انت گوشئے، مرگی پہ من آرگ ءِ پیما نہ انت۔ پہ کیا اومان بیتگ دیدگا، مئے ودارا دارگ ءِ پیما نہ انت۔ ساہتے امباز کہ روک انت مرادانی چراگ، بیا کہ تئی عشق ءِ فقیر چہ نوجوانی ءَ گوزی۔ دوستاں، من مرچی کہ رزاق دیدگ ءِ شاعری ءَ واناں، من ہمے پہماں کہ اگاں شعر پہمی ءِ سنچ آئی ءِ نزیکی مردمانی تہا بوتیں و آئی ءِ شاعری ڈالچار مہ بوتیں، آئی ءَ گوں زانت و شعور ءِ دیدگاں غور و فکر کنگ بوتیں، بلکیں اے ڈولیں سانحہ مہ بوتیں۔ چیا کہ مارا آئی ءِ ہر شعر ہمے پدر کنت کہ آ مرگ ءِ نیمگ ءَ وتی گاماں گشاد گشادی ءَ بران انت۔ بلے اپسوز و اش انت کہ آ وھداں کسا اے گت نیست ات کہ 20می کرن ءِ دگہ شے مریدے پیداک کنگ ءِ جوازت ءَ داریت، گنجائش ءَ داریت۔ انچو کہ شاہیں مرید ءَ وتارا پہ ہر اذیت ءِ سگگ ءَ وقف کتگ ات، ہمے پیما دیدگ ءَ اذیتانی سربری شکلے پہ مرگ ءِ امبازگ ءِ دروشم ءَ گلائش کت، تنکہ آ عاشقی ءِ دنیا ءِ بادشاہیں دیدگان بیت۔ بازیں مردم بلکہ گوں من اختلاف بداریت، بلے بازیں مردم گوں من تپاک کنت کہ مہر ءِ عشق ءِ وتی یک معراجے بیت، وتی یک برزی و بالادے بیت۔ شاہیں مرید و مستیں توکلی ءَ وتی وتی عہد و دورانی عشق ءِ معراج آسر کت۔ مرید ءِ دور ءَ کمان و داگو ءِ رواج ات و دیدگ ءِ دور ءَ چرئی و ٹوٹو ءِ رواج۔ آہاں وتی رواج کار بستنت، دیدگ ءَ وتی رواج۔ آ چہ شے مرید ءَ شاہ مرید بوت و اے چہ رزاق دیدگ ءَ رزاق بے مراد۔ انچو کہ رزاق دیدگ ناامیتی ءِ انتہا پسندیں سرحداں بوتگ، ہمے پیما رزاق دیدگ مہر و دوستی ءِ ہم انتہا پسندیں سرحداں بوتگ۔ زندگی ءَ وار دات، گڑا دیدگ ءِ شاعری ءِ تہا نرگسیت ءِ بابت ءَ ہم چیزے نبشتہ کنگ ءَ دلمانگ آں۔ درداں منی ماریت و نہ پمن زریت، انگت پہ ما بے زانگ ءَ دلمانگ اوں۔ یک مزنیں واجکارے ءَ گوشتگ کہ یک کپودرے وتی دل ءِ میل ءَ چہ یک درچکے ءِ شاہ ءَ بال کنت، تاں آزمان دیم گورا چے ندارہ پیش داریت، برے چپی دیم و برے راستی دیم بیت و پدا بال ءَ دومی درچکے ءِ سرا نندیت۔ بن اصل ءَ فن یا ازم ءِ رہبند ءَ پیش داریت۔ دیدگ ءِ شاعری ہم مارا بازیں ازم پیش داریت، بلے قول عطا، چمے بہ بیت پہ گندگ ءَ، گوشے بہ بیت پہ اشکنگ۔ ڈاکٹر فضل خالق۔ رزاق دیدگ داں اصغر مہرو ءَ۔ اصغر ءَ گوشت، رزاق ءَ 988 ءَ شعر گوشگ بندات کتگ و دنیا سہی انت کہ رزاق ءَ 989 ءَ امروز یلہ دات۔ منی دل ءَ پہ شاعری ءِ دربرگ و سرپد بوگ ءَ اے عمر بے کساس کم انت۔ مزنیں شاعر بوگ وتی جاگہ، رزاق ءِ سرجمیں شاعری مقصدی شاعری یے۔ مردمی ہاترا نبشتگیں شعر انت، ہمائی ءِ بے وفائی، شگان، گلہ، شررنگی و وتی آہ و پار و درد و اندوہانی کسہ انت۔ کدی کدی و منا گمان بیت کہ رزاق دیدگ ءِ شعر کلوہ انت پہ مردمے ءَ۔ بوت کنت کہ آ جنک ءَ شاعری دوست بوتگ یا بوت کنت رزاق دیدگ ءَ کاگد و نمدی و گونڈوانی بدل ءَ شاعری ءِ کمک زرتگ و وتی دل ءِ حال و احوال سر کتگ۔ من گوں صبا دشتیاری ءَ تپاک کناں، اگاں رزاق دیدگ مہ مرتیں، بوت کنت بلوچی زبان ءَ مزنیں شاعری بستارے برستیں۔ رزاق دیدگ ءِ ہما شعراں چہ لہتے کہ مبارک قاضی ءَ مثال داتگ انت، برے دوست چاردہی ماہے جڑسکیت، برے چو عید ءِ نوکا گندگا کئیت۔ وہد گوازینت، زندگی گوازینت، ہئو نرستاں من کوہسراں میریں، بلے طالع منی سیاہ و تامور بیت، تئی ہمک شپ بلے ماہکانی بہ بات۔ و من ازگر ءِ شعرے ءِ درور دئیگ لوٹاں۔ گمان اچ وتی نیما بران انت، چراگ ءِ ستک چنچو شاہگان انت، ابیتکی شاہ کشان انت جبینا، نگاہانی تہا جنگل ردان انت۔ پدا پشکپت اصغر راہ ءِ نیما، پدا یک کاروانے سرگران انت۔ منی دل ءَ اے شاعرانی پرک نہ، دورانی پرک انت۔ باریں چے گوشگ من لوٹاں کہ اگاں رزاق دیدگ انوں زندگ بہ بیت، تہ بوت کنت مارا گیشتر توانگریں شاعرے برستیں۔ بلے ازگر محرم اگاں بلوٹیت، اے واب سہرا بوت کنت، بلے آ بلوٹیت۔ حنیف شریف، 27/5/2005، بلوچستان اکیڈمی، بیگاہ ءِ 5 بج۔ زبان دارگ بہ بیت، دارگ نہ بیت۔ رحمان مراد۔ نگدی تب و میل ساچشتانی وتی تہا است۔ اے گپ لبزانک ءِ دنیا ءَ رواج گپتگ و منگ بیت۔ و بازینے ایشی ءَ را ہوں منیت و اے رد ہوں نہ انت کہ لبزانک زند ءِ نگدکاری انت۔ البت ایشی ءِ مانا کنگ ءِ وہدا نگدکاری ءِ علمی آئیڈیالوجی و مانا زانگ و پہمگ کپیت، یا کہ نگدکاری ءِ لبزانکی ارزشت و حد و بندگا گندگ و چارگ کپیت۔ وہدے کہ گوشگ بوت کہ لبزانک زند ءِ نگدکاری انت، تہ زندمانی ءَ را ما لبزانکی ساچشتانی تہا گندیں و زند ءِ درگت ءَ وڑ وڑیں رنگ، شادہی، نہ وشی، گلگ، توسیپ، قہر و مہر ءِ دروشم چہ ساچشتکار ءِ ساچشتاں گندگ و مارگ بیت۔ ہندوستان ءِ شاعر جاوید اختر ءِ یک غزلے ءِ بندے چوشیں، کون سا شعر سناؤں میں تمہیں، سوچتا ہوں، نیا مبہم ہے بہت اور پرانا مشکل۔ اے شعر ءِ دو لبز مبہم و مشکل دوئیں انچین انت کہ ہر یکے ءِ پژدرا زیک و مرچیگیں شعری لیکہانی بابت ءَ ہیال گور کنائینگ بوت کنت کہ الم شعرانی اے لیکہ لبزانک ءِ نگدی بہر انت کہ برے چوش گوشگ بیت کہ شاعری گوں جوانیں لبزا وتی رنگا کشیت۔ دومی اے پیما مننت کہ پہ شاعری ءَ ہیال ءِ زیبائی اولی گپ انت۔ بلے اے ہیال اگاں منطقی رنگا بگیشینے تہ زانگ بیت کہ اے بندرا یکیں ہیال انت کہ دو جتائیں رنگا انت۔ اے پیما کہ لبز و ہیال اصلا یکیں چیزے دو رنگ انت و کسے چہ دومی ءَ جتا بوت نہ کنت۔ اگاں کسے لبز کنگا انت تہ ہمے وہدا ہیال ءِ ریچ ہوں روان انت و دومی رنگا اگاں کسے پگر و جیڑان انت تہ لبزانی ریچ ہوں روان انت۔ لبزانی پشدرا ہیال ءِ کارمرزگ و ہیال ءِ دیما لبزانی رد و بند گرگ ءِ جیڑہ ءِ باپشتا دودمان، ربودگ و چاگردی لوٹ و گزراں مدام یک مزنیں ارزشت و بستارے است و دائم بیت۔ اے گپ زبان ءِ درگتا مروچیگیں ساختیات ءِ لیکہ انت و اگاں ساختیاتی پگر ءِ ایندگہ لیکہ چوش کہ کنسٹرکشن و ڈی کنسٹرکشن یا کہ ریڈر ریسپانس کریٹیسزم، قاری اساس تنقید، ماں لبزا یک ہیالے ءِ یا کہ مرکزیت ءِ منوک نہ انت یا کہ نوشتہ ءِ اوں یک مانائی ءِ منوک نہ انت، بلے نگدکاری پگر چہ بن ہیالی ءِ تب و میل ءِ منگا پدا اوں آجو گندگ نہ بنت۔ اے چوناہا سکیں دراجیں بنگپے کہ جتا نبشتانکے ءِ لوٹا کنت، بلے پدا اوں تاں اے حدا گوشگ بوت کنت کہ نبشتہ بہ بیت کہ لبز بہ بنت، وتی درانگازی ءَ آزات، بن ہیالی ءِ ہمراہی ءَ پابند، بن ہیالی ءَ ہوں لسانیات ءِ علم ءِ ردا برجاہ دارنت کہ ساختیات ءِ لانک ہمے ردا گپ جنت۔ بزاں کہ اے گپانی آسر اش انت، زبان و بیان ءِ ردا نہ لبز ءِ بستار بزتر انت، نہ ہیال ءِ ارزشت بزتر انت۔ اشانی جیڑہ ءِ درور چو اے کاگد ءَ انت کہ منی نبشتہ کنگ ءَ انت کہ لبز کاگد ءِ تہا ایشی ءِ ہر دوئیں نیمگ ءَ گون انت۔ البت لبز ءِ ساچشتی کارمرزی ءِ سیادی گوں ساچشتکار ءَ انت کہ چہ پیم کاری، بلے جاگہے ساچشتی کرد ءِ گپ انت، تہ منی گپاں ساری مئے ورنائیں شاعر رزاق دیدگ اے درگت ءَ وتی گالے ءِ تہا ہمیشی ءِ ساچشتی ارزشت ءَ گیشینیت۔ آ گوشیت کہ دل سچات ئے تو آنل ءِ مہرانی پدا کہ رسیت جنت دوزہ ءِ آس ءِ اندرا۔ تہ زانگ بیت کہ پہ چشیں، پہ ساچشتی کرد ءَ یا کہ پہ شاعری ءَ نہ لبز تراشی ءِ بستار برز انت نہ ہیال سازی ءِ، بلکیں پہ ایشی ءَ سچگ بن ءُ بندری کرد ءُ عمل انت کہ دردے ءِ، سوزمانی ءِ، زہیری ءِ، ناتاہیری ءِ مارشت ءِ پد آس گپت ءُ ہمے مارشت ءِ پدا آس گپت ءُ ہمے مارشت ءِ آس ماں شاعری ءَ وتی تب ءُ مئے لبز ءُ شعریات ءَ وت گچین کنت ءُ ایر کیت۔ ایشی ءِ رنگ ءُ درور رزاق دیدگ ءِ شاعری انت کہ مروچی دیم ءَ پدر انت کہ شاعری ءِ اے رنگ ءَ چہ شاعر ءِ نیمگ ءَ آئی ءِ شاعری ءِ تہا ہچ رنگیں گیشیں سربری زور ءُ کوشستے مارگ نہ بیت، بلکیں درستیں شعری گٹ ءُ لوٹانی پابندی ءُ پیلہی ءِ ہمراہی ءَ ساچشتی ردا قدرتی رنگ، بے ساختگی ءِ زبان ءُ بیان ءَ درانگاز ءِ درگت ءَ مارگ ءُ گندگ بیت۔ من مدام مشغول تئی یاتان باں، تو وتی گل مڈی ءُ مالاں بزور۔ بید چہ من کسے تئی ناما گپت، آ کسے گنگ دپ بہ بات شالا۔ گندکی اتکے ساہتے وابا تو منی، ماہکان دیستگ دوشی کوراس ءِ اندرا۔ چہ رزاق دیدگ ءِ شاعری ءَ ہمے اندازہ جنگ بوت کنت کہ آئی ءِ نزا شاعری ءِ لیکہ اش انت کہ شعر ءَ را دگہ دنیائی مطلب ءُ واہگے مہ بیت۔ آ تہنا شاعر ءِ اندری ال ءُ واہگانی ستکیں درانگازی بہ بیت۔ پمیشکا ما گندیں کہ آئی ءِ شاعری ءِ تہا نہ سربری صورت ءَ لبزانی سینگار سازی ءُ پلگارگ ءُ تراشگی ظاہر انت، نہ اندری نکان ءُ ہیال ءِ تہا زوریں مانگیشی ءُ ندارگ سازی یے گندگ بیت۔ ایشی ءِ دومی جواز آئی ءِ مہر ءُ عشق ءِ کسہ انت کہ آ وتی دوستدار ءِ عشق ءَ انچو مجنون ءُ مرید انت کہ عشق ءِ اے بے سمائی ءُ ہنوشی آئی ءَ را چہ در ءِ دنیا ءِ گٹ ءُ لوٹاں دور داریت۔ دیدگ ءِ شعری سفر اندری ساچشتی سفرے، بلے آئی ءِ اندری سفر غزل ءِ تہر ءِ تہا انچو یک ءُ ہوار انت کہ اے شعری سفر ءِ ساچشتی رنگ کہ غزل انت، تہ ازمی ءُ تکنیکی راہبنداں اوں ڈالچار کنگ ءَ گندگ نہ بیت۔ ءُ شاعری ءِ درگت ءَ جوانیں شاعری ءِ کہ گپ نگدکاری ءِ ردا مروچی است کہ چوش کہ بے مطلب ءُ واہشت ءِ شاعری، زبان ءُ درشان ءِ ردا قدرتی رنگ یا کہ بے ساختگی، شعری تہر ءِ ازم ءُ تکنیکی گٹ ءُ لوٹانی برجاہ داری، پگر ءُ ہیال ءِ شاہگانی ءُ جہلانکی۔ تہ اے ردا کہ رزاق دیدگ ءِ شاعری ءَ را بگندے، انچو کہ ساری اوں گوشگ بوت کہ دیدگ ءِ شاعری، شاعری ءِ گٹ ءُ لوٹانی ردا گوں سر ءُ لیہ ءَ ایر آیان انت۔ گوں سر ءُ لیہ ءَ ایر آیان انت۔ ہمے رنگ ءَ اے شاعری ءَ پگر ءُ ہیال ءِ ردا کہ بمارے ءُ بگندے تہ زانگ بیت کہ دیدگ ءِ شاعری چہ پگری شاہگانی ءُ جہلانکی ءَ اوں زبہر ءُ دور نہ انت۔ بلے دیدگ ءِ شاعری ءِ پگر چہ آئی ءِ شاعری ءِ بندری سرحال ءُ بنگپ ءَ کہ مہر ءُ دوستی انت، جتائیں چیزے نہ انت، چوش کہ بازیں شاعرانی گورا مارا گندگ کیت، چوش کہ ظہور شاہ ہاشمی، کریم دشتی، عطا شاد، مبارک قاضی، گل خان نصیر ءُ ایندگہ مثال۔ سریناں پہ بامردی بترمائیت، برتگیں بند ءِ کشگاں شاید۔ سید۔ من وتی گلہ ءُ زنگاں وتی ربا نہ براں کہ ہبر گوش مہ داریت، تو آ سردار ءَ مرو۔ کریم۔ منی دیم پہ دیمی ءَ ظاہر انت ءُ درا نہ بیت، من چون گوں وتا نزتا تئی گاری ءَ۔ عطا۔ زمانگ ءَ کن ئے ایرجیگ یا وتا چہ گوز ئے، خمار جاہ ءِ دو دروازگ انت، کجا چہ گوز ئے؟ قاضی۔ اے شعرانی تہا اوں مزن پگری گندگ ءُ مارگ بیت، بلے اے گیشتر وتی شعری تب ءِ ردا درا دلگوش کنوکی ءِ سما ءَ دئینت ءُ شاعر ءِ بابت ءَ زانتکار، عالم، فلسفی ءُ دانائی ءِ سما ءَ ردوم دئینت ءُ دری امروز ءِ بابت ءَ شاعرانی آگہی ءُ رژن ءِ مانزمانی ءَ اوں وتی اوں کن انت۔ بلے رزاق دیدگ ءِ کسہ ءَ دگہ کہ رزاق ءِ شاعری ءِ مزن پگری گوں بے سمائی ءَ چہ آئی ءِ مہر ءُ محبت ءِ پرمہریں درشان یا کہ رومانوی درانگاز ءِ دروشم ءَ وتی سہرائی ءَ کن انت ءُ آئی ءَ یک دانشورے، زانتکارے یا کہ عالمی ءِ صورت ءَ پیش نہ دار انت، بلکہ تہنا رزاق دیدگ ءِ دردواریں شاعری ءِ رنگ ءَ گندگ بیت کہ آئی ءِ پگر ءِ شاہگانی، اندری جوزگ ءُ دورانی بنزے ءَ چہ تیجار کنت ءُ چو جڑا بندان ءُ بران دور سراں روان بیت ءُ باز براں اوں ہمے یکیں جاہ ءَ چو جمبر ءَ ساہت پہ ساہت وتی جتائیں صورت ءُ مانا ءَ بدل کنان بیت۔ دل سچات ئے تو آنل ئے مہرانی پدا، کہ رسیت جنت دوزہ ءِ آس ءِ اندرا۔ رزاق دیدگ ءِ تہنا ہمے یکیں جتک ءَ بگندئے کہ شعری لیکہ ءُ شعریت ءِ سرجمیں رہبنداں اوں پیلہ کنت۔ اے پیم کہ اول تہ ایشی ءِ درانگازی زبان ءِ سربری بہر انت کہ اگاں ہمے بیان ءِ گالانی رنگ ءَ چو ردانک ءَ بہ ترین ئے تہ ایشی ءِ رنگ چو بیت۔ دل تو آنل ئے مہرانی پدا سچات ئے کہ جنت دوزہ ءِ آس ءِ اندرا رسیت۔ تہ پدر بوت کہ زبان ءُ بیان ءِ درشانگ رنگ ءِ ترینگ ءَ گوں ایشی ءِ تہا یک سادگیں روانی ءَ جاگہ گپت کہ زیمل کہ شعری زبان ءُ بیان ءِ ہژدری ئیں بہرے، ادا سادگیں یا سپاٹ رنگ ءَ سازان مارگ بیت۔ اے درانگازی ءِ دومی رنگ ہما انت کہ شاعر ءَ ساچتگ تہ اودا زیمل ءِ ساز گوں یکیں تارا نہ انت، بلکیں جتا جتائیں تارانی ساز ءَ وتی ہمراہی ءَ پشدر ءَ یک ندارگے اوں کشتگ۔ اے درگت ءِ دومی درشان ءِ اندر ءَ زندگیں ہیالے انت یا کہ امیج ءُ کرد ءِ صورت انت کہ سادگ نہ انت، بلکیں مانگیش ءِ رنگ ءَ انت کہ دوزہ ءِ تہا جنت رسگ ءَ انت۔ وہدے کہ مانگیشگ ءِ گپ بیت، تہ اے الم اندازہ جنگ کپیت کہ ماں درشان ءَ بیان ءُ لبزانی اوں بندوکیں مانا اوں نہ بنت۔ انچو کہ اے جتک ءِ درشانتگیں ہیال انت کہ باز مانائی ءِ جواز ءَ پیداک کنت۔ پمیشکا چو ہم مارگ بیت کہ ہشت زاناں اے یک فلسفی ءِ گوشتن انت۔ جنت دوزہ ءِ آس ءِ اندرا رسیت۔ سیمی زبان ءُ بیان ءُ ہیال ءِ مانا ءِ پہ ریشنل کنگ ءَ بندر ءَ لبز وتی چہ بنکی بزانت ءُ مانا ءَ در کاینت ءُ پمیشکا جنت جنت انت ءُ جنت جنت نہ اوں۔ ہمے وڑا دوزہ، دل، سچگ، ہانل، مہر، درستیں لبز چہ وتی بنکی بزانت ءَ در انت ءُ نوں اگاں ہمے شعر ءِ مانگیشتگیں ہیال ءَ بچاریں، تہ سما کپیت کہ اے ہیال بندر ءَ زندمانی جاگیریں لیلہ انت کہ زندمانی دائم حرکت انت۔ کہ رزاق دیدگ ءِ گورا ہوں لبز سچات ءِ اشارہ ءَ ظاہر انت کہ سچگ ہوں دائمی حرکت ءِ اشارہ انت۔ بلے اے سچگ ءِ مانا تہنا ہمیش ہوں نہ بیت، بلکہ سچگ ءِ کرد ءِ ہمراہی ءَ طاقت ءُ زور جنگ ءِ سما ہوں مارا بوت کنت کہ سوچوک ءِ میان ءَ کئے سوائی انت؟ آس کوہے سوچگ ءَ انت، کہن گواتے یا کہ نہ گدے؟ اگاں گوات ءُ کوہے تہ اے امیت ہوں پیداک بیت، بگندے آس وت مریت، انچو کہ عطا ءِ ہیال انت۔ بلے پہ نپتے ءَ کوہے بسوچیت، چوش نہ بیت۔ تہ بندرا رزاق دیدگ ءِ ہیال ءِ تلازمہ ءِ پشدرا امروز ءِ یا کہ زندگی ءِ گر ءُ کش ءِ شعری درانگاز وتی سہرائی ءَ کنت ءُ اے پگر ءِ مزن شاہگانی ءِ یک جوانیں دروشم ءُ درورے کہ رزاق دیدگ چہ وتی ذاتی تجربت ءُ گندگ ءَ تیجار زوریت ءُ انسان ءِ اجتماعی شعور ءِ دروشم ءَ تالان بیت۔ ہمے رنگیں دگہ جتکے اش انت۔ زبان دارگ بہ بیت، دارگ نہ بیت دل، شموشگ ہچ وڑا بارگ نہ بیت دل۔ چہ رزاق دیدگ ءِ شاعری ءَ پدر انت کہ آئی ءِ شاعری ءِ بن ءُ بنزہ یک بنگپے ءَ بندوک انت۔ ہمے یکیں بنگپ آئی ءِ عشق ءُ مہر ءُ محبت انت ءُ عشق کہ عشق مجازی انت ءُ وتی مہرنگ ءَ گوں دوستی انت۔ و رزاق دیدگ ءِ شاعری ہمے عشق ءِ مجازی ءِ درد و جتائی و زہیرانی درانگاز و درشانگ انت کہ جتائی ءِ گرفت و کجینگ پہ شاعر ءَ دائم مرگ و مرگ و زندگ بوگ انت۔ درد ءِ جمبر ہر شپا گواریت و روت، ملکموت کئیت و منا چاریت و روت۔ و ہمے عشق ءَ گوں ہنوشی و مریدی ءِ سوب انت کہ آئی ءِ شاعری اندری ہیالانی درشان ءِ تہا یک ہمرنگی اوں رژنائی ءَ گندگ بیت۔ بلے اے ہمرنگی ءِ جند ءِ سما و ہیال شاعر ءَ را نہ انت۔ آئی ءِ دل ءَ انچو گوشگ ءَ پد ہوں ہمے کئیت کہ من ہچ نہ بستگ و نہ گوشتگ و آئی ءِ گورا ہمے مارگ بیت۔ بک رہا ہوں جنوں میں کیا کیا کچھ، بک رہا ہوں جنوں میں کیا کیا کچھ، کچھ نہ سمجھے خدا کرے کوئی، یا اے رنگ کہ جو دل پہ گزرتی ہے رقم کرتے رہیں گے۔ پمشکا آئی ءِ غزلانی تہا یک رنگیں ہیال ءِ بازیں بندے ہوں گندگ بوت کنت کہ بندرا شاعر ءِ دل ءِ ناتاہیری و نہ ساڑگ ءِ جاگیری ءَ کنت۔ اے درگت ءَ چیزے بنداناں چاریں کہ چونیا جاہے جاہے لبزانی رنگ ءَ ہوں ہمرنگ گندگ بنت۔ دل ہدوناک انت انچوش ہچ وڑا دارگ نہ بیت، بید ءِ تو اے شپ تہاریں سہب کدی بارگ نہ بیت۔ غماں پہ واہگے جاگہ، غماں پہ واہگے جاگہ کتگ کہ مروچاں دیدگے چارگ نہ بیت دل۔ اے رد ءِ دومی شعر چش انت، من بباں ساکم چہ پیما تئی نیادیں پترا، مئے ہیال و واہگانی کل کہ سارگ نہ بیت۔ شعر و شاعری ءِ تہا اے رنگیں جتا جتائیں شعرانی تہا لبزی ہمرنگی یا کہ ہیال ءِ ہمرنگی ءِ بے ہون انت۔ تہنا ایش پیش دارگی ات کہ رزاق دیدگ وتی عشق ءِ تہا کجام حد ءَ دور و جہلانکی ءَ ایر کپتگ کہ تہنا درشان کنگ آئی ءِ ازم و شاعری ءِ متاع و مراد انت۔ و آئی ءِ گورا شاعری ءَ را دگہ دری و دنیائی مطلبے نیست، یا کہ آئی ءِ نزا شاعری ءِ مطلب دگہ ارزشے نہ انت۔ ایشی ءِ دومی رنگ اش انت کہ رزاق دیدگ ءِ شاعری وتی وڑ و رنگ ءِ ردا سر تہ سرا وتی ذات ءِ اندری سفر ءِ شاعری انت۔ ہمیشی ءِ سبب انت کہ مارا رزاق دیدگ ءِ شعری زندگی ءَ ہچ رنگیں دگہ جتائیں چشیں آئیڈیالوجی و لیکہ ءِ دست نہ کپیت۔ ہمیش کہ شاعر ءِ جند ءِ مہر و عشق انت کہ شعری ساچشتانی دابا درشان۔ بہت منی درپشیت کید ءِ الماس ءِ اندرا، واہگ انت بندیگ گل تئی واس ءِ اندرا۔ گندکی اتکے ساہتی وابا تو منی، ماہکان دیستگ دوشی کوراس ءِ اندرا۔ بے وفا بیا مہر ءِ بنمالاں بزور، اندوہاں گوں داتگیں سالاں بزور۔ ہمے امیت ءَ پہ سرگپتگوں من، تئی دیوان ءَ بے چارگ نہ بیت۔ کئے گوشیت چہ منی دل ءَ بانک، تئی مچاچانی تیر ٹپ گار انت۔ کئے گوشیت مالک ءَ زردانی ترہینگ زانتیں، درد ءِ درمان ءَ نزانت، ٹپ ءِ کدینگ زانتیں۔ ناامیتی ءِ رزاق دیوان ءَ بیا، پہ وتی ساڑینگ ءَ گالاں بزور۔ دیدگ ءِ وہدے کہ شعری درشان رنگ نہ سر تہ سرا کوہن و قدیم انت و نیکہ بلوچی شعری ڈکشن ءِ میانجی ءِ زمانگ ءِ ڈکشن کہ سید ہاشمی، عنقا، نصیر و چہ عطا شاد ءِ زمانگ ءَ بنائیں شعری ڈکشن انت۔ اے پیما کہ بلوچی ءِ کوہنیں ڈکشن ملاہانی زمانگ ءِ شعری ڈکشن انت، تہ ایشی ءِ تہا زبان و بیان و شعری درانگاز گیشتر گلکار و سنگار ءِ داب رتکگ یا کہ ڈیکوریٹڈ ڈکشن ءِ رنگ گندگ و زانگ بیت کہ پہ ایشی ءِ زیبائی و درانگازی ءَ شعری تب ءِ تہا رنگ و نقش نگاری گندگ و مارگ بیت۔ ہمے پیم سید و آئی ءِ ہمراہی ءَ سفر کنوکانی زمانگ انت کہ اودا ہم ملائی زمانگ ءِ درشان رنگ ءِ نام و بوہ گندگ بیت، بلے ہمے رنگ ءِ ہمراہی ءَ یک نوکیں درشان رنگے ہوں عطا، کریم و عنقا ءِ شعری رنگ ءِ تہا ہوں وتی ردومی رنگ ءَ گریہ کشان سہرا بیت۔ رزاق دیدگ ءِ درشان رنگ و آئی ءِ گالوار چہ آئی ءِ زمانگ ءِ وتی ایندگہ ہمسراں چٹ گستا و جتا انت کہ چہ آئی ءِ ہمراہاں اے زمانگ جوانتریں زمانگ ءِ جوانتریں نام کہ کیچ ءَ گندگ بیتہ، آ ممتاز یوسف ءِ نام انت کہ ممتاز ءِ درشان، رنگ ءُ گالوار گیشتر ہمے زمانگ ءِ بلوچ راج ءِ راجکاری ءُ سیاسی جاورانی زبان ءُ تب ءِ جاگیری ءِ رنگ ءَ انت۔ تا کد کاریں لواراں گوں سچیت مہر ءِ چمن باریں، تا کد بیت انگراں چاگرد منی ماتیں وطن باریں۔ دگہ چنت روچا، دگہ چنت روچا ہاکان بنت ہوار، مرچی بدے پسو منی پلیں دل ءِ واہگ گل ءِ لنٹانی پن باریں۔ ممتاز۔ ہمے زمانگ ءَ امام بخش امام ءِ شعر انت، پدا دور ءِ چاکر ءُ گوہرام یتکگ، اسد ءُ کینگ ءِ استین ءَ بستگ۔ ملوریں دوست ءُ ایمن راج ءِ بدواہ کہ حق لوٹاں حقیقت ویل کرتگ۔ اے شعر جون 989 ءَ چہ سید ہاشمی آرٹس سوسائٹی گوادر ءَ شنگ بوتگیں تاک جالار ءِ تہا چاپ بوتگ ءُ ہمے جالار ءِ تہ ءَ گوں ہمے شعراں یک تاکے ءَ رزاق دیدگ گوں وتی لہمیں الہان ءَ چوش اوں گندگ بیت۔ ایوکاں پہ ساز سازیت زندگی، گار کنت شوہاز سازیت زندگی۔ ءُ کدی ہمرازاں زندے کنت گسر، ءُ دگہ ہمراز سازیت ایوکی۔ وہدے دل پہ ماہوشی ءَ تلوسیت، پہ دل ءَ امباز سازیت ایوکی۔ نیاد ءِ دیوان ءُ براد ءِ پتراں، دلبراں پہ ناز سازیت ایوکی۔ دیدگ ءِ مرگ ءَ جہان پرسیگ بیت، ایوکا پہ ساز سازیت ایوکی۔ نہ دیدگ ءِ درشان رنگ چہ وتی عہد ءِ تب ءُ شعریت ءَ سستگ ءُ نہ دگہ دومی ءِ ڈکشن ءِ رندگیری زانگ بیت، بلکہ وتی عہد ءُ جاور ءُ زمانگ ءِ تب کہ چہ آسودگ ءَ آسودگ تری ءِ زمانگ انت، چہ مانگیش ءُ ناآسودگی ءِ پد ہمل ءِ پدا سہرا انت کہ چہ مبہم ءُ مشکل، چہ وہز ءُ راجکاری ءِ جاوراں بیزاری ءِ میل، سائنسی ءُ مادی دیمرئی ءِ پدا آس برتگیں انسانی مارشتانی قوت ءِ ایرمرگی، بنی آدم ءِ وتی ذات ءِ جیڑگ ءُ اندوہ ءُ گم، چاگرد ءِ روایت ءُ رواجانی پرشگ ءُ نزور ترگ ءُ انسان ءِ وتی گاری ءِ شوہاز، ہمے درستیں تب ءُ میل ءُ زمانگ ءِ چیریں قدرتی ردوم زوریں طبیعت ءِ ساز ءُ رنگ ءُ آواز رزاق دیدگ ءِ اندوناکیں ڈکشن ءِ اندر ءَ مارگ بنت۔ دومی رزاق دیدگ ءِ ڈکشن ءِ ساخت ءِ تہا ءُ یک ہم وزنی ءِ سما جوانی ءَ وتی رنگ ءَ پیش داریت۔ آئی پیما کہ رزاق دیدگ ءِ درشان رنگ وتی ظاہری سطح ءَ کہ لبزانی صورت ءَ انت، ہمے وڑا سادگ انت۔ ہمے رنگ ءَ ہمے لبزانی باتن ءَ ندارگ ءُ ساچشتی ہوں رزاق دیدگ ءِ ڈکشن ءِ دومی بہر انت۔ ارزان، سادگ ءُ ریشنل انت، یا کہ دومی رنگ ءَ چوش اوں گوشگ بوت کنت کہ بندر ءَ رزاق دیدگ ءِ ڈکشن یا کہ آئی ءِ شعری ڈکشن بیانیہ رنگ انت ءُ ہمے بیانیہ ڈکشن ءِ اندری نکان ءِ وڑ، رنگ، نوعیت انت ءُ چہ رزاق دیدگ ءِ ڈکشن ءِ سہیں رنگ کہ اولی بیانیہ کہ وتی تب ءُ نوعیت ءِ رد ءَ ریشنل زانگ بیت، دومی شعری درانگاز ءِ سربری لبزانی ریشنل درانگاز ءُ درشان ءُ سیمی شعرانی اندری ساچشت صورت کہ اے اوں ریشنل زانگ بیت۔ ہر سہیں رنگ بہر کہ ڈکشن ءِ ردا کاینت، پدا مارا بندر ءَ ہمے عہد ءِ ڈکشن ءِ کہ ریشنلائزیشن ءِ نیمگ ءِ سفر ءُ جہد ءِ نیمگ ءَ ہیال ءَ گور کنائینیت۔ گڈسرا چوش گوشگ کپیت کہ بندر ءَ رزاق دیدگ ءِ شاعری ریئلسٹک رنگ ءِ شاعری انت ءُ ارزان بیانی ءِ ہمراہی ءَ شاہگان مانائی ءِ گوں ال ءُ جبزگاں زیبائیں رنگ ساچشتکاری اے شاعری ءِ مستریں ارزشت ءُ بستار انت۔ ابیتکیانی جنگل۔ رزاق دیدگ ءِ دل ابیتکیانی جنگلے۔ اے جنگل ءَ روچے چنچو رند ءَ آس لگتگ، آئی ءِ برانز گوں شعرانی مروارداں رچان۔ ہمے گند ءُ مگند ءَ دیدگ یکدم روک بوت۔ یک روچے عید ءِ روچ ءَ من دیست سک ویران ءُ ابیتک ات۔ من جست کت، دیدگ تو عید نہ کتگ؟ عید نوں مباتیں دائما، عید ہر شلاتیں دائما، ہر کس کہ پہ عید ءَ زریت، عید ہم مزاراتیں دائما۔ مئے دل ءِ حب ءُ مراد ءُ واہگ دوزہ ءِ آس ءَ کپاں مرچی ءَ پد۔ دیدگ ءَ عشق ءِ ہمک درد ءُ رنج ءُ ہا ءُ سوز ءُ وسواس ءُ غمانی بار پہ واہگی وتی کوپگاں زرتگ ات۔ وشیانی آبادیں جہانی پہ وتی مہروان ءَ۔ دیدگ سک ستکگ ات ءُ وتی آس ءِ دوستی ءَ ہمگیر ات۔ تہ ءِ آس گوں لبزانی انگراں، ڈن ءَ دراہیں بالاد گوں سگریٹی بنڈاں تراول۔ ہر وہد ءَ داگانی تراول چو ماہ ءَ روک اتنت۔ ہمے آس دوستی ءَ وتارا پری کت۔ نہ لوٹنت آزگیں ٹپ درمان، دل ءَ داگوئی پرداراں ترہیت دل۔ واہگ ءُ امیت ءِ جمبر گوارگ انت، لوئیان ءَ بیا کہ ہار ءِ موسم انت۔ اے لوئیان ءِ ہارا گوں رزاق دیدگ ءِ چم باز برا برتگ انت، رتکگ انت گوں۔ 20 جولائی پنچشنبے روچ سال 89 ءَ دیدگ ءَ اے بندانی سرا وتارا واب گیتک ءُ دنیا ءَ آگاہ کت۔ دیدگ پمیشکا واہگ انت قبر ءِ منا، قبر ءِ عذاب ءِ زانگ ءَ دلمانگ اوں۔ دیدگ ءَ کہ مرگ وت امبازتگ، کئے گوشیت تئی پن ءُ ہیراں گار کت۔ چو نہ زاناں کہ رسینیت قبر ءَ، لال ءِ شوہاز ءَ کہ راہے گنداں۔ منی زندگی ءَ بلور ات مدام، منی مرگ ءَ پد سمبہان انت جہان۔ رسیت قبر ءَ دل ءَ مئے تاہیر، جیگ کیگد تئی ارسان مبات۔ دوزہ ءِ آس ءَ سچاتوں دائم، ءُ بہشت پہ منا ارزان مبات۔ دیدگوں کور بباتنت شالا، کس ءَ مرگ ءِ منی ارمان مبات۔ بلے کہ دیدگ ءَ زند ءَ تئی بچکندے نہ دیست، پرس ءِ دیوان ءَ ترا ارس شرینگ لوٹیت۔ ملکموت ہم لال ءِ بندیگ انت گوشئے، ملکموت ہم لال ءِ بندیگ انت گوشئے، مرگے پہ من ہارگ ءِ پیمانہ انت۔ درد ءِ جمبر ہر شپ ءَ گواریت ءُ روت، ملکموت کئیت ءُ منا چاریت ءُ روت۔ رزاق دیدگ ءِ مرگ پہ آدگراں چون ءُ چنچو درد بستگ انت، من نزاناں۔ البتہ منی کسانی ءِ اولی مستریں واقعہ 20 جولائی پشنبے ءِ روچ 989 ءَ بوت۔ دیدگ ءِ مرگ ءَ پد منی دل پہ تیر ریچ چست اش کت۔ ارشاد پرواز۔ منا پہل کن۔ انسان وہدے وتی چاگردی جاوراں چہ دلپروش بیت ءُ آ چاگرد ءِ تہا آسودگی نہ گندیت، تہ اے پیمیں وہد ءَ دو راہ آئی ءِ دیما کئیت۔ ہمے دوئیں راہاں چہ یکے ہما انت کہ انسان ابید ءِ ہمے چاگردی جیڑہانی گیشگیواری ءَ چرائی ءَ چہ دلپروش بیت ءُ دور تچگ ءِ جہد ءَ کنت کہ ایشی ءَ ہمے نوکیں تب زانشت فراریت ءِ نام ءَ دئینت۔ ہمے چاگردی جاوراں چہ یک دگہ راہے ہم دیما کئیت۔ انسان آئی ءِ دیما اوشتیت ءُ وتارا راہبندی ءِ دیوال جوڑ کنت۔ اے گوں انسان ءِ تب ءَ کار داریت کہ آ پہ وت کجام راہ ءَ گچین بہ کنت۔ آ ہزار جنجال ءُ مصیبتاں چہ پد زندگ بوگ لوٹیت یا فراریت ءِ راہ ءَ گچین کنت۔ ہمے رنگ ءَ دیدگ نہ وہدے وتی واہگانی کلات ءَ، ہمے رنگ ءَ دیدگ تاں وہدے وتی واہگانی کلات ءَ ڈرگ ءَ گندیت ءُ وتی مہر ءُ وفاہاں گوں زمانگ ءِ زوراکیں دستاں گٹگیری ءَ گندیت، تاں آئی ءِ مارگ ءِ سچن تچ کشیت، گڑا شعری رنگ ءَ وتی مارشتاں درشان کنت۔ گڈسر ءَ یک انچیں جاہے یا اسٹیجے کئیت ءُ سر بیت کہ پہ آئی ءَ دور تچگ ءِ بزاں فراریت ءِ راہ ءُ در پچ بوان بنت۔ رزاق دیدگ وتی لبزانکی پدریچ ءِ بزاں بیچ ءِ یک توانائیں شاعرے ءِ جہت ءَ زانگ ءُ پجارگ بیت ءُ اے پیمیں بازیں مثالے مارا دیدگ ءِ شعرانی تہا دست کپیت کہ دیدگ ءَ یک شریں شاعرے ءِ منائینگ ءَ پہ کمک کت کن انت۔ ءُ ہمے وڑا دیدگ ءِ شاعری ءِ کہ مستریں بنگپ مہر انت، آئی ءِ تہا ہم مارا دیدگ ءِ زند ءِ سہرائیں دروشمے گوں جوانیں وڑے ءَ گندگ ءَ کئیت۔ بلے مرچی منا اے گپ پہ بژن گوشگ کپگ ءَ انت کہ کساس 20 سال ءِ یک مزنیں مدتے ءِ گوزگ ءَ پد ہم دیدگ ءِ شعران ءَ دپتری رنگ ءَ رجگ ءُ دیم ءَ آرگ نہ بوتگ کہ اے وت یک مزنیں المیہ ئے۔ چوناہا دیدگ ءِ زند ءُ شاعری ءِ سرا بازیں چیزے نبشتہ کنگ بوتگ کہ آہانی تہا گیش تاک ءُ ماہتاکانی تہا چاپ ءُ شنگ ہم بوتگ انت۔ بلے اے وہد ءَ ما پہ دیدگ ءِ کتاب ءَ تہنا چندے نبشتانک ءُ تبصرہ درچتگ ءُ دیمترا مئے واہگ انت کہ پشکپتگیں ہر نبشتانک ءُ تبصرہ یے ہست کہ آ دیدگ ءِ زند ءُ شاعری ءِ سرا نبشتہ کنگ بوتگ انت، ما آہاں جتا یک کتابی دروشمے ءَ رد ءُ بند بدییں ءُ دیما بیاریں۔ گڈسرا من ایوکا اے گوشت کناں کہ بلوچستان اکیڈمی ءِ مہروانیں سنگتانی گوں لبزانک ءَ مھکمیں کمٹمنٹ ءِ مستریں درور ہمیش انت کہ مرچی رزاق دیدگ ءِ شعرانی دپتر شمئے دستا انت۔ اصغر محرم، 27/1/2011۔ شرپمنداں، اش اتنت پیشگال رزاق دیدگ ءِ، نمیرانیں رزاق دیدگ ءِ کتاب گل ءِ زمین ءِ کہ من شمئے دیما شنگ و تالان کتاں۔ و اے رزاق دیدگ ءِ شعرانی دپتر انت، گل ءِ زمین، کہ بلوچستان اکیڈمی تربت ءَ چاپ و شنگ کتگ۔ و ما جہد کناں کہ دیمی بہر ءَ نمیرانیں رزاق دیدگ ءِ شاعری ءَ گوں یک نیادے، یک مجلسے بکناں۔ تا آؤکیں بہر ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.